فیروز محسن اوراز بندی کرام کیا بیعت ہوتی پھر بندہ مشید فیروز محسن سارے کے ساتھ تا ست سالہ زندمان پڑا سارے کے ساتھ تا ست سالہ زندمان پڑا ہما کو سنگا مڑانے ترا سمان اس نے تو بے سمائے ترا گل زمین چھی پروا تو بے سمائے ترا گل زمین چھی پروا دلار امیز وارانے ترا سمان اس نے گزلے ہنسر تگے شپائی دشے بلبلی نالے ہنسر تگے شپائی دشے بلبلی نالے وابانی پئی زیادہ ہو یا کھانولی نالے بیاتو بچارے گوارے لبزانی کمالا بیاتو بچارے گوارے لبزانی کمالا یہ مند دیا راہ دگا پازولی نالے کشتک تو منا دنیا کے بیوائی منی جون کشتک تو منا دنیا کے بیوائی منی جون سب سالہ بچہ رند منی قاتلے نالے ہو بات تو منی کشتوں میں تانی چراک ہو بات تو منی کشتوں میں تانی چراک دیمہ کے دھگامائی منی منزلے نالے ہنگت بلے ماں زانتے رہ بندہ نظیریں ہنگت بلے ماں زانتے رہ بندہ نظیریں نشتک کے بچار دیمہ منی جائلے نالے ہر نیم اگائی درد و غمے جھنبلا ساس ہر نیم اگائی درد و غمے جھنبلا ساس فیروز ہوں عبدالہ بھلے پاگلی نالی وابانی پری زادہ ہو یک آنولی نالی انصر تگے شپائی گوشے گلگلی نالی انصر تگے شپائی گوشے گلگلی نالی میر بھنگ